خذ أنا بطعمي كابز غرمكا تجري إيكونومياوي عقمة بوليتيكاوي عقمة وتدري عقمة ناويش ناي دبلوماسي عقمة بطعمي دعوة عيلي دعوة عيلي خذ بس عزي تجري أنا عيني بركي حمزة ولا جري وسط بتعمل أول حزن ناي إسرائيل شو عتى عامت هنسأت بخلت عامت قرنتي تودي سلازي ندقنا اللي دحريت ناي إسرائيل شو عتى عامت قلتين أنا قبل مات ودي ملولو ناي سب هافتي نورت هاي من ناي سب هافتي طفي زولو نورت إسرائيل شو عتى عامت نتكو أي غلي ناي إسرائيل شو عتى عامت نتكو أي غلي لتفق ناي سب حيلين فلطينا كاو 1 مليون لعلي نبرت دما بدولار بيعمل ببليون بقول قريب طفي زلتف انا سو حيلي وادلتف نورتي حفتن هم تقدم زختي بهنصات غيرنا لمصنا 17 عامت كملس ب 17 عامت كملس بالامنت يبل سلازي الجبرنا هي طورنت لبعنا لا طفي يكون تغني تقلل لا ود منا يكون تغني سلازي بالساعه التجراي ايدي اجري حمزه يبلا عينها مسانت اجرها مسانت غير يلو وصلك لك هذا اللي اوكي فريافري للحيل تاعليو نكات عن خلينا نكات عزعقام زي حزو زي حسب زي حسو فريافري زي الحيل تاعليو مكتاع كالي ነገር ግን ተሐምሽሹም በይ فري اللي أقامي ولا يعني بتقلال لا هندي سمكلات يوم للون هندي بقرم الحنكس للون هندي مكرانجل خد للون تقرأي وشتكو كاب تعنا للو مسافات بقرم الخدو بكرانجل خد كويم لازم أو كتمات التريا خمات إذا اللي يكاب ودنا تاتنا بملؤ ليس هو أتسم تصحفي لل ودنا حيلهم ودنا خله ودنا أخله مم ناي دكا ناي نوتات ون خمو زي لا انا منم يطقمنا حدا مجمريا كونفليكت ወይ ግጭት ክፍጠር ተሎ ሃማራጽ ኃይሊ ጦርነት ይወሰድ ይብል በ17 ዓመት ኮሪና ያየና በኢትዮ ኤርትራ ጦርነቱን ኮሪና ያየና አዝና ያኸዙን ጦርነት ምትራፍ ይካልነ ምትራፍ ይካልነ ጦርነት ለምታ አፋር ላይ ገጠሙ ላይ ዋጋ ለምታ በልሻንጉል ጉሙዝ ላይ ዋጋ ለምታ ይደው ላይ ዋጋ ناي وج ججنة يول ناي لمعت ججنة من ناي وج ججنة يله تصابوا تهليو جيت تهليو بسلام أبي ديمقراطية من قد بيجاو من قد فلتكون أنا بجمرة جزء تقال شيء تهات أرنو ثامي كرام لبزت كوفيد 10 شعان تنيرو بقى كوفيد 10 شعان سلالله أرنو تكايد يولي لو فدرال منقست نو لقدنا نقري اللي توايلو تامريج أكاد ترف نيرا إذا خذ لنا يلودم نايسا حيلي وا نايسا بهوتي وا نبرت ناي مدحاني قالي دنيل خذي تناي ك1 مليون لعلي لطف سواوي حفتناي وا تنبرت ناي وص تامصي ها مغرفات ولا تخل تحاشي خام بيتول ها مغرفات عمبوت تخل بقلص الفلط ነገር ቆይ በቃ بقلص ፈላጣት ይሆናይ በቃ በጣም ናይ ዲፕሎማሲ ናይ ብልህነት ወይ ድማ ናይ ጥበበኝነት ፍልጣታት ሙሉስ የተከተል ነግረካ ወላ ፍታ 17 ዓመት ወንቶ ሆይ ንገርና ይቀልስኮ ናይ ዲሞክራሲ ሕቶ ኮይነ ናይ ሰናይ ምሕዳር ሕቶ ኮይነ ናይ ልማዓት ሕቶ ኮይነ ናይ ሰላም ሕቶ የለ ይኮ ዘይሃት ተግባር ተሪያ የለ ሌላ መሬት ኮይለ ስለዚህ ለኽብሩና ድማንነትና ንገብሮም ቃልስታት ካብ ጦርነት ይካ ኃይሊ ድላዕሊ ትልበለጽ በሰላማዊ ዲሞክራሲያዊ መንገድ በዲፕሎማሲ ናይ መፍታሕ አቅምና ናይ መፍታሕ ክእለትና እዩ ከዓብለለው ክብርትዕውን ለለው እዚ ይብል እምነት ይለለና በጣም ብለሕዝን መንገድ እዩ ኣብ ታሪክ ኣብ ዓለም ውሽጥ እኮ ወላ ብለሐለፈ ታሪካት ውስጥ ኣብ ትግራይ ውሽጥ ልዕሊ 1 ሚሊዮን ትግራይ ከተፈጠረት ልዕሊ 1 ሚሊዮን በጦርነት ببليون قصر حفتي نورتي مودام دما أب تاريخ وشتنا مجمرة جد أب تقرأ وشت مايت رفوا أب تقرأ ولا ويتوب
زوانا طفي زولي ودم زولي يحافتي نورتي مات لما جمرها جزء لحفري ناي ما وتحضراوي مرحنة الحفر ناي بوليتيكاوي مرحنة الحفري ما يلاخر عيون كان وتحضراوي يكون فلتعين ناي وتحضراوي يكون بنيشتي مسوات النت عوية عواتات مجنون صافكو يزول توتحضراوي دكتورين لو تقرن تتأتل خمالتي متقع قطفت زي حكات الله متقعت عندنا لو سخاي يكون خايت خدك ططوا بالخا لا نغوششن ططوا بالخا لا دردر ططوا بالخا لا دردري ولا نغوششن يخاطات لك ግን እዚ ሁሉ ላ ወደመ እዚ ሁሉ ላ ጠፈ ናይ ሰብ ሃፍቲ ዋ ናይ ሰብ ንብረቲ ሃፍቲ ላ ጠፈ ጦርነቱ ግን ካይነ ስለዚህ ጦርነት አማራጭ ኩሰደውሊ ኃይል አማራጭ ኩሰደውሊ ናይ ኃይል ዋ ናይ ጦርነቲ አማራጭ ልወስድ ሰባት ሓደ ነገር ካከልሞ ታይ ምናልባት ምዚ ተአሰር እንዳይ ኒኮሎ ማካቨሊ ታይብል ቃልቲ ክልተ ዓይነት ቃልቲ ኢሎ ለይ እና ወዲ ሰብ ተፈጠር ተሎ ናይ ሰብ ባህሪ ሕዙ ልፍጠር ሎ እንደገና ድማ ናይ አውሬ ባህሪ ሕዙ ልፍጠር ሎ ይል ስለዚህ ቃልቲ ክትከብር ተለኻ ናይ ሰብ ባህሪ ሕዙ ልፍጠር بهجاو منجدي بسلام منجدي لختل مالتي تنا أوري بارح حزول ختل قد ناي حيل منجدي بحيل الخير مالتي سلازم ما راح تكون تلقى سبب لا أوري له خين قبر حيل زمان هاي يصرح له زي تكلني على لوجيك ديو ساينس أو ديو بالخاطر وصلت لها بعنا وبع خير ردا خزبون تخينو أوري خين قبر راح أنا يدكفي جن تريت لها جن تي أو تقرأ تقرن للو تنايت أرنت أما زعجن مست لها حزي سلاماوي ديمقراطيا منجدي بهجاو منجدي القالس بالحيل انه حيل مرطنا غلوتي امرطنا بالحيل زين اوري بحري نايسو بحري يكون نايسو بحري يكون ايزي نايسو بحري يكون بقى منجدي نايسو بحري يكون ناي ጦርነት መንገዲ ልክተሉ ኃይልታት ናይ ኃይል ጉልበት ልክተሉ ኃይልታት ተጣብሉ ይኩባሉ ልግቦ አحنا مساخاتكم አይን ቃልሲ ጦርነት አይደለና ጦርነት መጥፈና እዩ ይላይና ክንቃለሱም ልግባ هذه سناي محدار كل جزء هم تخذ جلسة خير من قستي أمريكا يكون أخواتات يكون سأجم سناي محدار يلعب توسخ سناي محدار سناي محدار بعلو فسام هون قرر يخليكم مرهكو أسرار هاي سلازي خذنا سناي محدار تجرينا يكون ولا هاجر درجة خلنا كلنا درون كاول مسؤول ساعات جميرو كاب سناي محدار لا إثيوبيا ون لا مستقرأي ون تأسسوا المسؤولو بأوروبيان أقواترا بعشر ساعات 8 ساعات سلازي سناي محدار على حفاظات ما تروي تلها ناي منجست بوليسي ناي منجستي استراتيجي ناي منجست بروجرامات هيكون تمسجمات ساتما يكون ناي سناي محدار تمسجمات تملوص بوليساتي ما تملوص استراتيجياتي تملوص بروجراماتي تغوارا لي مبار لمثال عم تخذ طيق انا مالتي سناي محدار توانا مغلصي ام منغستاوي غلغالات اوهاواي ام منغستاوي غلغالات اوهاوا تناي منغست غلغالات بسناي محدار بوصيت زلو منغدي قلطفنا بزلو منغدي صريت بزلو منغدي عقبت بزلو منغدي كفصمي حمقطاچ طامي طول سناي محدار مره مالتي ግን እዚአን ኣብ መንግስታዊ ግልጋሎት ግደፎሞ ብውጽኢት ግደፎሞ ብቅልጥፍና ግደፎሞ ብዕግበቲ ዋ ብጽሬቲ አገልግሎት የለይ ይልካ ይሓትወስድ አገልግሎት የለይ ትልካለ አገልግሎት ዘጠውይሉ ይልካ ይሓትወስድ ከዚ ላ ይኸለ ላ ኮራፕሽን ይኸለ ላ ሙስና ይኸለ ሰናይ ምሕዳር ምስ ልምዓት ሰናይ ምሕዳር ምስ ሰላም ሰናይ ምሕዳር ምስ ዲሞክራሲ ተኣሳስሩ ተመጋግቡ ይዝኸይድ ناي سناي محدار صقمات نحلي تفطروا لا يتفتحوا ناي سلام صقم كفتح يخلي ناي المعات صقمات كفتح يخلي ناي ديمقراطي صقمات كفتح يخلي تاساسو ريم تماغاغو ايو سناي محدار لزيو حمر هو خوينون اب ኢትዮጵያ اب ትግራይ ንክፍጸም አቅጣጫ አልወረደ ነገር ግን ንከይፍጸም ዝገብር ዘሎ ኃይል ሃሚ ታአይ ጉዱ ታአይ ኮን ልግቦል ተንመርታት ፍልጣት ተንመርታት ናይ ህግ ልዕልና ምርግጋጽ
እንደገና ደማይ ተሓታትነት ተሳትፎ ግልጽኝነት እንደገና ቶለይልኻ መልስ ማህብ ለምሳሌ ካፍተን ሸሞተ ናይ ሰናይ ምሕዳር መርህታት ሪስፖንሲብል ዝባሃል ኣሎ በጣም ካብ ዝገርመካ ሪስፖንሲብል ማለት ቶለይልኻ መልስ ማህብ ማለት ተባዓል ጉዳይ ትመጽእ ተሎ ተባዓል ጉዳይ ማለት ትመጽእ ተሎ ህጋዊ ይኹን አይኹን አግባብ በደለዎ መንገዲ ከፍተይ በላይ ደውተይ በላይ ሪስፖንሲብል ማለት ከፍተይ በላይ ደውተይ በላይ خذ ግን ደውሉ ይሉውን ከፍል ሓዲሩውን ግን ግልጋሎት የለ ምንም ግልጋሎት የለ ላው ይልኸለ ለኸ ዝምዝናይ ሰናይ ምሕዳር አው ጸገም ወጽ ይዘሎ ሰናይ ምሕዳር ናይ ክራይ አካብነት አተሐሳስባን ተግባርን አምቅናስ ናይ ሙስናን ናግዕዝናይ ኣብ ምቅላስ አቅጣጫ ገይሩ ተቀረጸ መርሂ خذ ግን ትናይ ለማዓታዊ አተሐሳስባን ተግባርን ፖለቲካዊ ኢኮኖሚ ደፊቁ ናይ ክራይ አካብነት ልዕልነት ፖለቲካ ኢኮኖሚ ለተረጋገጸው ዘሎ ስለዚህ ክለካ ደለ አገልግሎት አዋሃባ በገንዘብ ይኸስ በሙስናይ በክራይ ሁሉ ጭልጭል አብይሮታ ተኸልተለኻ በቃ ገንዘብ ብክስኻ ወይ ብምታ በግርኻ ዲኻ ቢድኻ መጽኻ ለብል ዓይነት እዩ ብግልጽ ምናልባት ካልእ ግዜ ፕሮግራም ንሕዘሉ ተደኾይኑ እተን ብጣዕሚ ሙስናይ በክራይ አካብነትን ታገልግሎት አዋሃባ በገንዘብ ልካየዳ ዘለዋ ተፈልጣ ተከታተለዋ أنا خذ جلس أنا يخلي خالد جزء بروجرام حزام جلس أنا خلينا بجلس الكار لله already أقل قلت هوا عاوزنا من محدا تطولي بجنزة بيقول سرح له خذ بجنزة بجنزة اللي سرح لما تعامل لي already بأقل قلت هوا جديت عمخانو أقل قلت هوا ما يتنيا حالفتي أقل قلت مهاو جديت عمخانو ترديهم لا بسرح متهاو مفصام زبان ነገር ሲል ይኸሰርፍ ስለዚህ ተንኩለን ለለዋ ናይሰና ምሕዳር አይኮነ ይደኸዝ ጦርነት ካይዱ ቅድም ጦርነቱ ምን ተኾይኑ አፈጻጽማ ደረጃ መሰናይ ምሕዳራት ዳሒዙ ተፈላለ ምሚሓሽ ተገይሩ እዩ ሰናይ ምሕዳር ኣብ ጽቡቕ ደረጃ ክንክበጽሕ ናይ ፖሊሲ ናይ ስትራቴጂ ናይ ፕሮግራማት ቀረጻታት ተኻይደም ትትሎ ዘለኻ ለምሚሓሽ ማለት እዩ ለምሳሌ ናይ አቅም ህንጸት ስትራቴጂ ላይ ነይሩ ይሁን ከዝሙን ላይ ግን አብስራህ ይሆን ይልበለ ፍና አቅም ህንጸት ስትራቴጂ ኃይልሰ አቢሮ ለሎ ኃይልሰ ባተሐሳሰባ በፍልጠት በخلት መናጽ ይተሓዳው ይስራሕ እንደገና ደማይ ትናይ መንግስት ልወጽ አሰራርሓ ባሰራርሓ መሰረት ገይርካ ምፍጻሚ ሰልሳይ ትለሎ ማሐወርዋ ስትራክቸሪ ሁሉ ጊዜ ለማሐሽኻ ማድ ሓደዚ خلي ناي سيفل سيرفيس بروجرامات لذا نخزن لنا سكترات بالبلد سرح لما محاج تواهيل بروجرامات ندفهم لهم تم بروجرامات ناي سيفل سيرفيس مفصمي مساريات هي بي بي ار بحاله بي سي سي بحاله جيجل بحاله خزي ناي سيفل سيرفيس مسارحتي ريفورم تقارا زي انا خزي ام مسرابت لمثال انا ناي سيفل سيرفيس اذا نخزن لك هذا ناي بي بي ار مالت business re-engineering business process re-engineering مالتي እዚህ ከዚህ አሰልጣን ሆይነ ሰርሐይን ሰልጣን ሆይነ ሰልጥነ ወኒ 3-4 ጊዜ ናይ ሰልጣን ስልጠና ወስደይ ቢሮታት ሆነ ሰልጥነይ ተሐድስ ወለደ ከዚህ መጽ ዘሎ ቢሮ ቁጽር ዘሎ ቢፒአር ይፈልጣል ቢኤስሲ ይፈልጣል ጄጂ ይፈልጣል ስልጠና የውሃቢ ስለዚህ ቢሮ ታይ ሆይን ዘሎ ማለት እንለላ ናይ ሰልጣ ፓራላይዝ ይሆናል بزين حليم رح خوينهم بزين خزن لنا زلنا ناي بي اس سي وا بي بي ار وا جي جي بمتى مسرح له تحدث قطر زين يفلطني ويس زي خزن له زلنا ماشاشاي بروجرام تاهيل ناي سيل سرحه نغرت الله سيل سيرفيس اسرارحو بمودو لا ارغي رمزتو ولنار هما ريسورس ناي سب حيلي محدرا بطعمي لموتي ناي فاينانس مانجمنت قصصر بطعمي لموتي أفتى دقاف وهابتي لمدة سبعة عام زي المساتي بتحول زي المدة بتعمل كذا درمك يوم أبشر سجن دمسر جنزب دمسري أو جنزب أفاينانس أبرسونيل أبصر حيل أو أوريس لمدة طوال هذا مثلا تعمل اللي بيسوي أول المدة
لمتى يتعقل يقول سبلا أقول متى بتعلم فصامي لو تناي دغاف سچي بتعمي هما ريسورس ديفلوبمنت نحلي عوا خيو او حالات عدتاتكو تناي مجمرا سرحنا حدا عدي عبيتكو او همان ديفلوبمنت وي دما اودسب هنصتكو يمسرحو خذا مقله زلو تطولم زلو هنصاتات اودسب اودسب امرو هنصت مسرح دي حسيني أود سواء أمره هنصت كسرحت الليو تخيل نايل مع سرحتون بالبلس أكسر حلقة سبلي لما عدت المع جزا هنص سرح سمي جمرة خلهم علوه هما ريسورس ديفلوبمنت بتعمل قل فيه ناي حدا عدي ناي حدا عدي ناي لمعات من قد مالتي عود عاوسه حيلي لمعات يخسرح مجمله كاونا تكنولوجي خالات نغرات هون بتفلالي من قدي عدا حسخه تقوم لهم تخل إخا جن بيزيكالي جن وانا مسرت جن أو همان ريسورس ديفلوبمنت الصرحيو زين خذ لنا ينسجمات فتح خلا كل كذا خالي مزتلا حزون أبنا يفتح أكلات أو بيت فردي أو بوليس أو تنوان نقول في خذ سجمون خوين ندري هذا الله أو أكابيه جون مشاشة برنامجات وتسمي زم مشاشة برنامجات زياتهم جن خزون ثم دوكمنت تاوي الحمد لله وني فلتي بحق من النجار مالتي تدوكمنت سيلي أوريدي ديد نا أغلى مستطورنا تدحيزو خزي تنللوا سكترات أم تدرج ينزلوا عدبل من معينة كأسيل حد جزيل هم تتفلتوا ناي أرادا ناي شو ودا ريبورتات يقرب ناي حشة ريبورت ليش سرح ناي حشة ناي أرادا ريبورت يقرب له كلام هاي ريبورت تلم لك هذا علم لك هذا شتو لك هذا استنى عامت ناي خلت عامت استراتيجية المخامس حامي جري تفصمو عمريت له زي ريبورت إلا حتى سبيل في التوزيع كو كتما وشتي مقالة كتما وشتي خوينهم نايسومون نايخل تسومون ريبورت صرحوا خيلاتات اللوية أنا يفضل بتجبات معنا تنوركو مثلا خل تسومون تخوين حد يسومون أبيرو كفي كتما خوين خايا حصر سلازي أوردي تنلوا نايسول سيرفيس مسرابيتات انكس قاسيان باقل قولة أبوها تطويلا ينزل لها كل كذا ليه بتعمي بلا حفر من قد دما بجوبو إلى في الصمله زي صبغ خذون تخينو أنا تا أمراض غير الوصلة تحيل كونت تخذون بحيل نملسينا بقولبتنا نملسينا بتقرنت نملسينا زي ناي باكورد ناي دحرنا الرأي ناي الحالة تاريخ ناي هزبنا هلكت ناي نبرتنا معناو ليردهم سبات سمعت لهم سبات لنقر وحسابي لحزبنا البوليتيكا مرحتي ومتدرب مرحتي خزيناتهم سوات مملس هذا بتاعي بريتوريات قامت توعل لا تاوعلي ناقد نسرح له والي بالامنتي للن تاوعلي بتاعي فيدرال منغستي وناكل المنغستي اللي جمر واقدم زختي بقى مسرت تفصم لوا اوشت لله سطا غبايوا اوشت لله انا ايه لول ነገር بمان بسلاماوي ديمقراسياوي መንገድ በአውሮፓ ህብረት ውን ይሁን በአፍሪካ አንድነት ድርጅት ውን ይሁን بسلاماوي ديمقراسياوي መንገድ ማለት بزي خزي واحد انا الوسدو ويم دما ابدلله سراويت انا الوسدو بدلون يخون بنيغتاچو رداو يخون زمسات ግን ኩምለስለው حد زمسات ግን ኩምለስለው خلاي تناي عدي لعلاونت لبهالا ነገራት ውን خزون ሳውን بحيل አትል ነገር انا አይድግፋይ خزونا بحيل بغلوت بطرنت البال አዋጽ ይሆን ያክሰሪ አይኮን እንደልحنا ተም ጉልበቲ حيل ለው مسات ውን يواصው ቡን خد ይልና خزون በዲፕሎማሲያዊ መንገድ بهجاو ديمقراسياوي መንገድ በነገራችን ላይ ዘንኸዝን ብለን ዘለና ናይ መሬት ጉዳይ እኮ በላይ ተንኸዝን ብለን ዘለና ናይ መሬት ጉዳይ ክፍታሐል ግበን ፌደራሊዝም ስርዓት ኮ ይምጽኡ بتاريخ ልውል ሰባት አለው ጠቅላይ ግዛት ድሮ በሚልክ ጊዜ ባይል ስላሲ ግዝልና አልካ በጠቅላይ ግዛት ሀበገር በታሪክ ላ አሁን ተሆይን ማሐደ ጊዜ ላ ናይ መጽ ሐደ ጊዜ ወላ ከይኸድ በተማ ዮሐንስ خالد دما رايا كبابي ولقاي طغلي حمرا تاريخ يالعلو بتاريخ هامجر يكون ازي كو فيدرال سرعت كو يمصي بهجه منግስት ኢትዮጵያ ኮ ይመጽ እዚ ሓደ ጊዜ ላውና ይፈት ሓደ ጊዜ ላ ሞም ይፈድ ነው ቀድም ዘክት خز ግን ታ ፌደራል ስርዓት ያ ትምልሳት ግባ ታላይ ፌደራል ስርዓት ህገ መንግስት ያ ትምልሳል ግባ
ስለዚህ بهجة መንግስቲው ህገ መንግስታዊ ስርዓት እንደስሉ خالي افتاني መጨረሻ ግን አነ ከዙውን ዞም ሰባት بጣዕሚ ከዙኩ ሕድ ሰብ አንስ ወደይ ብዙ ካልብላዕ ወይ ድማ ዞም ከዝን ብሎም ለና አክተራት ተዋሳሲ ንምልስ ኢና ልብሉ ሓይልታት ደቆም ዝብ ካልብላዕ ታኩልና አምምላስ አምታንቱ ዝልናይ አምምላስ ማንንም ይመልሶ ኮይና አለሁ አና አማይታ ቆም አምምላስ ማንንም ይመልሶ ከመለሱ ጻዕር ዝገብር ሰብ ግን ደቁ ባዛው ካድብላዕ ነይሩ ታንኩ ገብሩ ነይሮም لمتى أنا خالي درنا يسأجم أنا أول سأجم ناينا سأجم اللي ولا تحسس بايوا الرأي اللي ندحس توم زلي تولعوا بس أنتكو دك أي يوم أحوات أي يوم ناي ود حامل تولع جرء الوصل ولا تحسس لمتى اللي تحس سراويت لمتى اللي تحس بوليتيكا ود ناي بوليتيكا ود وات مالتي لمتى أهم دعني تحسس باي الرأي اللي هلو سيد أمج الرشا الحمد لله العين كل لاولو نحل خد خوينهم امجرش انا تايزول تعال تحلال فلهم تانا مريت حمزه النغور كاب تانا فيدرال هجه منግስታዊ ስርዓት فيدرال ስርዓት ኢላ ምጾ ባአት ስራሕ ለው አሉን እምነት ይለልን خالي አፍታናይ መጨረሻ ግን انا السدم بلل ክርክር እንድሕል መጽ ኮይኑ ከዘለማ خلاي 50 ክረምት እንድሕል መጽ ኮይኑ ነው አልውሳን ይወስዱ ጽላል ዝባላለው مساعتهم خينا مخيرهم بقى احنا عدنا نملسينا مستهز بحمر على الله ركب فترهم شماغل ليخم كلهم حيلتات تملسنا سل الله عليكم امنوا عليكم بوليتيكا وامنوا عليكم نا بوليتيكا سلطاني علل ان كل سللكم احنا بنعلم مرات نخدينا يلو امرات نخسر اتانا مጨረሻ مرات هذه تانا مጨረሻ امرات زمورم الحاز حيلتات ግን بدايو على الحدر بتاوعلنا بريتوريا أفريقيا حدنا الدرجة اللي أوروبا ونا لويو أوروبا حضرت ونا لويو أمريكا ونا لويو بتاع بريتوريا توصلت وعلي سمع عنت بقى مسرت خملة سمقاري بطرنت بحيلي أنا كو بتعمي كابل جرمن نامن سوي الموت الله نامن نبرت إلى عنه الله تسوون تخزي تقرنت اللي قفي وحل قفي حلتات بسوون كسمعوا وون يولم يمكن انك تقفوا مسمع له كسمعوا وون يولم كادم الى الوتزي كرحق الى الوتزي كاف تقرنت بك اواج غيرهم نواقع انا تايلم اواج غيرها ميداني مرض امريكا برد حوحت لا مرجع بورد كاتي تفعل عليه صعر قري انا كاتت لي بدنب تفعل عليه صعر يقبري كافتا وقنا مغناي جميرو شاب تغو اي لاكايد له ساعات احنا نركب لنا نغني لنا افت بوتا يلم خافنا غير له ساعات يوا لي مغنايم دماي تغواي تخايدو امچرشا ايتقبلكو وي خال عدل خشاب له درس كاتت لي بدنب أمج الرشا تنلل لو عدلات كنت قوم لنسل اللي خالو مريج أبورد حواحات هفلت أولي كابرقم جميرو هقاوي خوني لو ما قلت سلازي حواحات خذ قبر القبار إن قنا محدث لمريج أبورد حتى مقرأ قصل تدلي مات قصل تدلي بسلامة وديمقراطية من قد حتى أول مريج أبورد مقرأ أي مريج سمعية هذا جزء مريج أبورد يأتي تأتي مقلة أكبر ثالث حنا كل زنا يمرطنا وعلمت أنا لازم أتي زنا يمرطنا البحر نجرد نامريج أبورد قدايكو نهجم منجس قداي تهجم منجس فدرال لله وانتقل أفتقد الله هجم منجستي لكلنا آيات جزء حتى هذا كويت أتعيش وتهجم منجستي تهجم منجس دليل تلنا ننفقه بان تنصلت لنا ننفقه تندليل لنا نقبل عينات كون يولي سلازي فورمالي عافلت أيولكم إن حتى هايلو إن دجنا خيرهم متيا بحواحد اليوم قصلوا ويس بخلي بوليتيكا درجت لا علم يتكايد من قد نجر جن أورنت إن أنا كايد تأتيبه أفلط هذا هيزنا إلى بعد سرار حاكن خزود هجوت النتي من ما يدق فيه خذ هم ذا قدم دخلت شيء 10 سلستي بقى مثلنا إيه مرجع أنا كايدنا من يملك فدرال إلهم الجور وأورنت
خذ الخطة لمسير أنا قلت سيد نقرأ ما نمسو خذ بزي على مسألة أو طرنت بحيل أمراج بسلف حيل يلا سندي يتواصي تامن قد جاء تاخذ نولاد لنا تامرجة تكايد برقت حدا نقرأت له بدقون نايت التحيلي بدقون اتقال سلكايد حيلتات له تمرجة برد تايم تيبل موساو تانا جدي سلدا موساو حلفنة له تمرجة كايدي خالق قداي مستناي تا أو كاونا زلوا ناي بوليتيكا صلوا وانت دحيزو مالتي ثم ناي سلام حالينا نقول زلوا بمعراب ودوب سمين ونا لو يم زياتون كومبرومايز غيرها التعريقها لا سلام لمصلو من قدي مدلا ينبر تامرجات قريب لا خزون ناي تግራይ ህዝቢ بداي مرحي لي مرصو مرحك مرحي كما حدادر يولي ناي قدن يزي ስለዚህ بحاجه كل كال دلي تمرجا كካሄድ ለው تناي صدت هايوانا دهنت ጉዳይ ድማ كمعرار ለዎ حواحد زامرجا ዚኣ እንድሒ أنا بتعذب لا من قد نحلي تخدخنا تطورنا تكاكاري يدل زل من لخطة ولا حيل اللي بلعن ذاك عم تعال خلاص سلسلة بسلام الديمقراطية من قد حتى يعرف تدلي بواحد قصل كلي حدا لي ما خلوا بوليتيكا ودو كات ايس كلي هام تلا يدري هون يخاتي قلت شي عصرت سلسلة نورا ود عاوي نورا هونيتا هلنا هونيتا هذه يسرحي بفصم بمن تأمر يسرحي عاطفنا انطفينا دولا تحساس وحزم تدي خوي بقى لو على من قد امراصي ناي متفق سرح صرح تدي خوينو إذا قلت شيء عصرت سلستي تسرحت جيجا خزون تدقم أي تخلي يتواز أي كل يدلي صار في واسم ورادي عاقم يخون خيلتي يخون أنا من تحذي كل جزء السوشيال ميديا على فيسبوك مالتي صار في بقعات يخونه ناي بقعات معقن يخونه ناي خلت ناي فلطت من قد يخونه بنقراش لا جمع صرفوا زلوا سلا ورد العاقم يبلو سيرتيفيكيت ولا يبلو تاليوم وجزء يمصموال بعددا يتغني هامي غير خاصه مور خوين خاصه لا صرفات فعل ناي نفس مور خوين خاص سبات لا صرفها هامي غير خا لسب لا صرفات تنبر سب بمصرف دي قير الخير سوات تغيرهم تخيل بمصرف دي بمورال دي بطعم كم ذكر مكة لبعال قتها ورد لبعال دورسيو لبعال بني هاتولو صادقان عاوي يسر ليه ربح سوات توردوا ميعول ليه ربح سوات لا ور جناتون خم ليه ربح ابز تيدي بحال سوات مال يتصرف يخونيت وانا مسرته يلكنس بسال خونه صحفي حصف لك بسال لب الوقع بسال تمرت عزل لخونه ነገር ይኻ تصحف لك تبقعتها بو يرغاغص تعقمها تباورها بو يكرغاغص لك ስለዚህ ሓደ ታይ ንገብር ለና البحال ኣብ ሶሻል ሚዲያ ኮ ወንጀል ኮ ሰምጽራፍ ሰምጽላ ወንጀል ያጹ ኮ አጹለው ያጹ ነው ሁሉ ጊዜ ስለዚህ ኣብ ሶሻል ሚዲያ ስራሕ ይሰርሕሎ ኣብ ሚዲያታት ደማይ ኣብ ሚዲያታት hamdና ይሁን ሚዲያታት ጸርፊ كيصرفوا بفصم إديت غيرهم تحلفوا تغيرهم صحتهم كتحلفوا ما إديت تقرص له قرصهم تدوريوا قرصهم دوراي مالتي ታصرفي እምበይ بصرفي عدله نصبل بصرفي سب كمهار يخل لا قرصهم تدوريوا አቀድምኩም ውን ለሚዲያታት መጽ ከለው صرفي ጸለመ حسم خيت مصيلكم افليطكم ለወደፊቱ ውን ብዙ መንገድ خيت መጽና ይልኩም افليطكم አውቃት ጻሊ ትምርቲ ነክል ሆነ ነገር አቅም ለለው ነገር እውቀት ዘለው ነገር ሳይንሳዊ ሆነ ነገር ሕዘም ከመጹ መልእክት መምሃር አላ ኢሉ እምነት ለኒ ዞም አቅም ስነት ሓደ ካለ ድማ ስምዒት በመሰለኒ ደሰለኒ ምክንያቱም ክገልጽ ለኹሉ አቅም ትምርቲ ስለለይብሉ አንተ ቆም ጠያ ሰርቲፊኬት ይብሎም ዝም ሳዚ ከለት ይብሎም ንፈልጦም ኮይና ታሃሊዎምን ማስተር ለኒ ዲግሪ ለኒ ታሃሊውን አዲዋይ بعدጋ ይምጽው ሶርሱ ፍልፍሉ لعاقم سئنتي بقى خلنا نقولك سمعت تخوين ون كو بسمعت قلص فلطات كله فلطاتس بسمعت قلت خليها بتاعم كاز غرمك بسمعت صرفي بسمع سم وراد ግን فلطات خلت يخون كو غز يدلو مسازي معناتي خالق
قصالي سلام كمص سرون قدم وقت ناي 17 عامت ጦርነት ናይ ኢትዮ ኤርትራ ጦርነት خزون ናይ 2013 ወራር ጦርነት ከይመጽ ታይክ ግበር ልግቦ ላፍት ነርናዮ ሱሩዕ መንገዲ ሃሚገርና ናአቱ ተናንቶ ዘልካ ዛ ማከበል ዘለ ሰባት ሁሉ ጊዜ بتفطروا ናይ አውሬ ባህሪ ናይ ኃይል ባህሪ ለሐስራት ለው بتفطروا ድማ ናይ ሰብ ባህሪ ናይ ሰብ ባህሪ ለሐዝለው ተም ናይ ሰብ ባህሪ ለሐዘው ሃምት ኸድኑ ለዘለ በሰላማዊ በህጋዊ መንገዲ በዲሞክራሲያዊ መንገዲ ከቃለሱ ልደለ እቲ ተፈጥራዊ አውሬ ለሆነ አተሐሳስ ዋሕዝ ተፈጠረ ሰብ ድማ በኃይል ጉልበት በጦርነት ይከድ ይልደል ስለዚህ እቲ በኃይል በጦርነት ምን አውሬ መንገዲ ከድ ይዝብል ለለ ኃይል ሆነካ ኢና ነው ልግብ ሆነካ አያኸደካይ ካኸደካስ አይኽሊ ሁሉ ጊዜ ንዕሽ ሁሉ ጊዜ አይንሞት ናይ ጦርነት ጀግንነት ይውሊ በፍጹም ሰምቅታል ንብረት መውዳብ ጀግንነት ይሆን ጀግንነትማ ናይ ልምዓቲ ተናይ መጀመር ዛዓድ ዚያ ኮሻው ዘኽሲ አብዲ ማና ኮይለ አብዲ ክነት ኮይለ ትህዝብ ከሳ ይደል መጀመር ህዝብ ደል ኮኸት ጦርነት ይሆን ትህዝብ ከዝ ደል ይኮን ጀራ ኮ ትህዝብ ከዝ ደል ይኮ ሰላም ኮይል ሰላም ኮይል ልምዓት ኮይል ዲሞክራሲያዊ ስርዓት ይደል አምባገነናዊ ስርዓት ኮወርቆ ይደል ዲሞክራሲያዊ ስርዓት ከፈሰፍኖ ይደል ልምዓት ካብዲ ክነት ክላቃ ክናገፍ ይደል ናዝ ቢል ዜን ግን ሃምት ሓንቶ ዘልካ ሓያላት ሰብ ጉልበት ናይ አውሬ ባህሪ ሒዘው ሰባት ግን ላብን ለይ እንደልዩ መንገዲ ይገንሕዎም ለው ላብት ለይ እንደልዩ መንገዲ ስለዚህ ህዝብና ንቃሕ እምቢል እምቢል ጦርነት እምቢል ኩናት በል አነ ዘይ መልእክት ከተሓላልፍ ድኽል ሃገረ ትግራይ ከዚ ወድዓዊ ህልናዊ ሁኔታ ልፈቅድ ሃገረ ትግራይ ሃምታ አንተ ዘልካ ኢኮኖሚያዊ ማሐውር ኢኮኖሚያዊ ዓቅሚ ፖለቲካዊ ዓቅሚ ናይ ሓድነት ዓቅምና ናይ ፖለቲካ ናይ መንኻትሎ ናይ ወታደራዊ ዓቅምና ናይ ዲፕሎማሲያዊ ዓቅምና ተሐምሽሹ ማለት ዱዓ ዋዒሉ ሃገረ ትግራይ ከዚ ጥይቅል ሰዓት ዲ ሃገረ ትግራይ بpolitical دو يكون بجلسة وبجوجل الطيق صفات بسمعتي ما بقصوا مكنياتوي يكون فلتأتوني يكون خيلتوني يكون أنا تقاتلني قدامي حدا كذي أنا يكون مديا هاجر تكراي كرايتريا تموال ديا توائل تطيقون 9 ورس ميموريز 100% 100% وني لا أنا بزانات هيك قامرت 100% 100% يلبل سبتله بطعمي تعيس ما تلفزيون يعزي سلسة هيك لك هذا حدا اتناي مجنس على جزء اتناي هاجر تجراي جزء خزي وانو ديو خزي ودعوي هلنا وهنا يفكده خلاي بمجنس عليوا حاور خاب بمنواري للطقميوا للمبدأتي لمتاني عليه نور أو إثيوبيا وش تبتعم كذا غير مكة 17 عامت مالتي تجاري أو كلن كلات خيدهم ينقديهم خيدهم إنفستيجوريهم ثم قالت إثيوبيا وين أفتكر إنفست اللي قبل وين لقدي يلي سلام ما نتكلم ذلك تجار كوين هنتكلم ذلك أو كل أو عفار خد أبن شانقول خد أو دو خد أو حرر خد أو جامبيلا خد أو بنشانقول خد خد تقرأ لي ولا بتاعي بإنفستمنت بالمعات أو يسرح أو عدوون يسرح ساتما وزوج يوم صرح يسرح لي خشاب في الطمارة سلز تنقل سألت له أو خينا بصرح كلي أي كلي مالتي سلزي إتي نقل سألين هذا الحيلي ما بقسوا مصنعة المرمر مسر اللي جبره هنا ما بقسوا فلتأتني خلة اللي جبره أي هنا ما بقسوا ودعاوي نوارا خنيتات كمال يولي يخن ما بقسو سمعتي صليتي بطعم كاف زغرمك تم بقسته هل نقمت ادلاك ኢትዮጵያ ወጽለትና ኢትዮጵያ ተባለ ዓድ ጸለትና ኢትዮጵያ ተባለ ዓዲዋ ኢትዮጵያውያን ጸለትና ኮይኑ አይፈልጥ ህዝቢዋ መራሓ ዓዲ ፖለቲካ ስርዓቲ ላዳዋልቆ ይም ነገር ለሎ ስርዓት ምንልክዎ ናውግዞይና ስርዓት ኃይለ ሥላሴ ናውግዞይና ስርዓት ደርግ ናውግዞይና
تسرعتي خاصلو تم محداري خاصلو ኢትዮጵያውያን ዝባል ዓዲ ኢትዮጵያ ትባል ዓዲ ጸላእትና ኢትዮጵያውያን ዝባል ዓዲ በቃ አውድሞምና እዮም ጨርሶምና እዮም ታ ኢትዮጵያ ትባል ዓዲ ናመን ያ አለ ዛነ ማخلያ ገደማ ጥይቅ ደል ኢትዮጵያ ምን ይመስሉት ናመን ያ ኢትዮጵያ ታይ ንገብር ኢና ኢትዮጵያ ገዲፍና ኢትዮጵያ ኮና ይተጋርኩ ካው ኢትዮጵያ ሃዲምና መጽና ትግራይ በመሄዳም ጥራህ ኑርር ዲና حيلنا عندنا تلل حزبي وتلل عقمنا بملو كتف دي ويس لا ورتران هاد منا تاي تبع تبال عادي ناي تجاري بجمره ذاك تفلط له سلاز مسرت حساوم بحج روح نغركا كخل مسرت حساوم مبغسومي هاجر تግራይ ለም ለሐቱ ስልጣኔዋ ድፍን ደለ ጽልይቲ ድፍን ደለ ጽልይቲ መብራሪያ ለብል ማለት ትንተና ለብል ሎጂክ ላይ ሆነ ሳይንስ ላይ ሆነ ይካተዑ ይምጽው ምሳነክ ካተዑ ኸሊ ትግራይ خዝት ግንጸል የሎም ልካተዑ ሰባት ታህልዮም ይካተዑና አካተዑና ሳትሆኑ ሚዲያታት አካተዑና ስለቀርቦ ሎጂክ ንስማው ሓደ ግዜ ለሐለፈ ግዜስ አው ለሆነ መድረክ ተራኺና ነርና ዋ ዞም ውድባት ማለትም ፖለቲካ ውድባት ስሞም ጽዋ አይደል ያና ኸዚ ፖለቲካ ውድባት ውነት ማለት መድረክ አፍተም ነይሮ ትገኔና ነርና ዋ ሓደ ልበጻናሉ አጀንዳ ኻሊ ነይሩ ስለናይ ምግጻል ሕቶ ይማለይለም ዋ እዚአተ ኮይና መድረክ ፈቱ ካተዓላ ተደልኩና ማና ማخرኩና ስሒቆ ብጣዕሚ አጉል ፍልጠት መረጃ ሓበሬታ ላይ ሓስኻ መጽናዕት ተይገበርኻ ወውደቕ ይፍለጥ ታንቶ ዘልኳ በመሰለኒ ደሰለኒ ምንቀደሉ መስራት بفلتاتي بخلتي بحاورتها بمخناتي يقول بمثلا دسفلني بچفن صليت እንደገና ደማ ናይ መጨረሻ ታናይ መጨረሻ ማለት ጽሚ ስልጣኔ መበገስ ታውቃ አነዚ ያዘ ጽሚ ስልጣኔ ስለዚህ ሀገረ ትግራይ በኃይል ይሁን በጉልበት ይሁን በዲፋክቶ ስቴት ይሁን ከዚህ የሳኻይ አይጥልቆ አነዚ ያዘ በሐጭሩ ስለ ሀገረ ትግራይ